بڑی، او بڑی۔ روٹی کھݨے آ رہی؟ اٹو کو؟ اٹو کہیں کو؟ رات نے 5 ڪلو اٽو ۽ 2 ڪلو کنڊ، چانهه رو پڙو آڻي ڏيڻ ڪنهن ڪري؟ اسان جي گهر ۾ آکا ڪٿي هي؟ آکا ڪٿي؟ جا ڪاري ٻان هي، اها آکا ڪتو ٿو کيا ڊيلي ڊيلي؟ تون جو مانجي ساسو ني گاڻي مانڊي. ساسو ني گاڻي ڪيا مانڊي؟ بس هون ٿي ڪيا. ڪي؟ اٽو ڪو ته مين روٽي ڪو اٽو ڪا ڪو؟ رات ۾ 5 ڪلو مين اٽو آڻي ڏنو ته سڀ کائي ختم ڪري ڇڏيو هڪ رات ۾. 5 ڪلو ته ساڪڙو ڪيو ته ساڪڙو ڪا ڪري؟ 5 ڪلو رات اٽو آيو ته ڀيڻ تون پيو ڪر. 5 ڪلو ته گهر را ڀاتي ڪٿا؟ ڪا مان سنے ڊيلي ڊيلي ڪي 5 ڪلو اٽو گهراجي ٿو ڪي مارا گهر؟ تو پڇا هون تنے ڪيا ٿي ڪلي اٽو؟ تون جي آئي جي ڊيلي 5 ڪلو اٽو گهراجي ٿو ڊيلي. 5 ڪلو ۾ گهر را ڀاتي ري حساب ۾ گوئي. ٺرو ڪو؟ ڪنهن ڪو ٺرو؟ تون ڪونه ڏي ٿي ٺرو. هون اتي جو اٽو جڏهن پيئڻ لڳو ته جڏهن ميرا ٻا باپ ڪنهن ڪو اجري ڏي تون ڪال آئي مين ٺرو ڏي تو ڪنهن کي. هون ڪونه ڏيان ٺرو. تون ڪنهن ڪو ٺرو ڏي ني؟ بس. بس ٺرو کڻي آيو، جهوري سڪري آ کايو تو تيري. جهوري سلائي ني، جهوري. اري بهني تون ٺرو کڻي آيو رل. نه، هون ٺرو ني ڏيان. پڇي تون گهر ۾ لهڻ ڪي آئي هي؟ بس، من تيڙي آيا ته. تيڙي ري ته هون بيان ڪري ڪال تيڙي آيو. اجري ري تون ماڙي حاضري ڪوتي ڀري ڪيرا؟ حاضري ۾ تون ٺرو ڪي ٺرو. ٺرو بس دنيا پيئي پيون، مان پيان ٿي، مان جو باپ پيئي ته هون پيان ڪو. نه، دنيا ڀلي ڪي به ڪري، تنهن ٺرو ڪو ٿي ڏيان. ٺرو تون ڪهڙ ڪو پيئن ڏاڙي ۾؟ بس مانجي مرضي. اڄ مان جو باپ آ، شام رو فيصلو ٿي صحيح واترو. فيصلو الائي ڪيئن ٿيو؟ ساڪڙو ۾ گهر ۾ رهڻو ڪم ڪو. تون روٽي جو ٽائيم آسرو ڪو، چانهه جو ٽائيم آسرو ڪو، ساڪڙو شهر نڪران شام رو پڇو آئون، تو ٽائيم روٽي جو آسرو ڪو، ڪيڙن ڪال ڏينهن تنهن ليائي ڦيرا پن، اڄ روٽي جو آسرو ڪو ٽائيم. تو ليائي ته گهر رو ڪم ڪٿو، ڪک نه ڄاڻو پئي ته هتي ميسيج گانءِ 250 ڏي، ته هينئر ڪک ڪوڻ ڪرسي؟ گانءِ 250، گانءِ ڪري 50، ٻه گانءِ تن گورو گانءِ ڪرڻو پئي ٿو. گانءِ ته نيڙي پنڌ ۾ ڪک آهي ڪونهي، ڦرو ته ڄاڻو پئي. ڦرو ڪهڙو ڄاڻو پئي؟ گهڻا پاسا ڦٽ بيٺا هئي، وڻا ۾ ڪرائي ڪٿي ڪرن؟ ائين ڦٽيا ۾ ڪو آهي، گانءِ ڏي. لاڙا ڇڏي آئي هي ڪي چاهو جيون آيو، تون کائي جي چاڙو آسرو لڳو پيو، ڪيو آهي لاڙا ستو تاري ۾ سڻا. اڄ ته ڪوئي ڪونه لاڙو. لاڙا ڪنهن ڪو چاڙو روح ٽنگيو بيٺو اٿي. ٽنگيو بيٺو ته مانجا ماءُ باپ ياد ٿي. تاجا ماءُ باپ ڪنهن؟ دنيا را ماءُ باپ ڪو آهي ڪي؟ دنيا ۾ ٿوري ٻڌڻي. نه، تون ڪن ڇڏي آئي هو ته منا سڻاءُ، تن سگوري رواني ڪران عاشقي جيوڙي ڪني. منا اي مان ڪنهن، اي مان ڪنهن ڪنهن، جنهن تون آئي آ، جي مان جي سڪون ڦٽي گيو، نه من روٽي ٽائيم تي ٿي جڙي، نه من ٺرو ٿو جڙي. ان سڀ ڪجهه ٽائيم تي ڏيان. ٻڙي، ٻڙي ڳڀا ٻاهر ڪڍون، جائون ٿو شهر ٻڙي. ڳڀا پيا ڪڍي ٿي ڏيان. ٻاهر استري ڪريا هتي؟ استري ۾ ڪو ڪيان؟ ڪي ڪو استري ڪريا؟ استري جو ڪري ڪو ٿي سگهان. ته ڪري ڪيا ڪو ٿي سگهان؟ پڻس ري گهري تي نه ڪوڻ ڪري ڏي؟ ڀائر سڄا تون ڪرتي. اسان ري گهري ليٽ ڪو آهي. ليٽ ڪيا ڪو اوهان گهري؟ اسان ري گهري لڳي پئي، اوهان جي گهري ڪيا ڪو؟ اوهين ڀونگڙ ڪيا ۾ ويٺا هوندا، اوهان کي ليٽ هوسي. نه، اسان کي ليٽ آئي ني. سنيا گام ۾ رات رو ڪيو ته پر نه ڌئي ني جا ته اوڏي ياد ڪو جي ليٽ ڪو ٿي، انڌار ۾ ڦيرا کاڌا اٿ ڪال. الائي مون کي ڪهڙي خبر. ڪي؟ ليٽ ڪو ٿي، هون ڪري ئي ڪو ٿي سگهان استري. ڪنهن ڪو ٿي؟ ڪنهن ڪو ٿي تون استري ڪري سگهين؟ هون ڪو ٿي ڪري سگهان استري. پر تون استري ڪري ڪو ٿي سگهين، پر تون ڪهڙو ڪم ڪرين من تون سڻا؟ هون ڪهڙو ڪم ڪر، ڪک ليائون، روٽي گهڙي ڏيو، ٺڪر مانجي ڌوئان به، پنهنجا ڪي ڪر، ڪپڙا ڌوئي ڏيان، هڪ استري ڪو ٿي ڪري سگهان، ڪي ٿيو؟ روٽي ٻڌون جائون ته شهر چڪائي ڪر. روٽي بيٺ گهڻن ڏي بيٺ. ۽ روٽي ٻاڙا پئي تون مايا ته مانسي ڄاڻي تاجي مان لنڊ روٽي ٻاڙ مان. تون ميري گاڻي مان ڏي. مانسي ڄاڻي ته روٽي ٻاڙ مان، ماڻهو شهر ۾ ڏيک سگهي ڪيس. هن تي نه سٺي ٿي گهڻي ڏي. ڪڏهن سٺي ٿي گهڻي ڏي. ميري گاڻي. ڍول ٻاڙ ۾ وڃ سچي پري ٿيا. رومان. تون ميري گاڻي ڪيلا ڪندي. بس ماٺ، ماٺ، يا ماٺ ڪر. نه، هون ميري جاڏي آئون. ڇڏي ڪيا تن پني لايو ڪان تن ڇڏيو. نه، هون هتي ني بيسان، جاؤ. اهڙا پاڻي وارا نيٽ ني، اهڙي چيز ڌوري ڪجهه ڪري. نيٽ لڳي آهي. نيٽ ڪيئن؟ اتي وڏي پاڙي مٿي ڪيئن؟ اوئي، ڪنهن وڏي، هون ڪالهه 2000 ڪر. چڪائي ڪر روٽي گهڙي پري ٻڌ پري جائون تون اڃا روئا، رڙائي ڪرڻ ۾ پوري آهي، مان سنئي آ. نه، هون ڇڏي آئون جائون. ڇڏي ڪيا تن ڪال پني ۾ ڇڏي آئون. ها، هتي ڪو بيسان. ڪنهن ڪو هتي ڪو بيسان؟ هون هتي ڪو بيسان. تن کان روٽي سکائي وڌ. رو مان. هون جائون ٿي بس، ميرو جاڏي آ. رو مان. لڏي. نه، ميرو جاڏي آ. مان هت گهڙي آئي ڏسان ڏي. مان، پنهنجي ماءُ ويٺي آ، هتي گهڙي ڏسان. رو مان. جائون ٿي بس، ميرو جاڏي آ. ڇڏي ڪيا؟ ميرو جاڏي آ، ميرو. هون هتي ڪو بيسان. ٻڙي، ٻڙي پاڻي پيار. ڪنهن پاڻي پيار؟ پاڻي پيار، تون پاڻي ڪو ٿي پيار. جي تون ڪو آئي پرني استري ڏهه ڏينهن ڪو ٿيا نه آئي. چا روح ٽنگيو پيو گهري مانس نه جا، اي ڪي ٿا؟ اي ڪي نه گاڻي مان ڪر. گاڻي ڪنهن مان ڪر؟ تون وݨا اڄاں نویں ہے، جݙے مانجو روح تھئے۔ تاجو روح کی لن مار سنیا توں جان رہا رہا، 11 وڄے سارے آئی تھی لڑا۔ کون تو گندے بݨ نہیں۔ ماݨو کہتا اس کاری اس سنگت تھی جاجی میں سݨیو تو۔ اے اوڑے کاری ماݨو۔ ہاں بیٹا، بیٹا۔ ٹکائے دا ماݨو۔ ٹکا کے دا؟ توں ماݨو چوݨ دے مال۔ ماݨو میں اڄ فون کرے کہ کیا تے سنگت اس ویلے رہ ڳئی ہے۔ کون دی ڳئے؟ ہوں کہاں تو مجھے میرا کون تو کرا چا ہوں کو دا۔ توں میں تے شک کرے، چلو، میں شک کرے مو۔ اچھا، اپݨا فیصلہ تھئے سر نا ہک سامرو۔ سامرو کی ویݨا کراں تو اے گھر، اے مال ملکت سڄو تن ݙیاں تو، یا مال سے ہوں گھر تڑا سب چھݙے جاؤں تو لیو۔ توں نے یہ گھر میں رن رہݨو، چلو باپ آ تم تیڑے جائے، باقی ہوں اس نہیں رہا۔ توں کی کون ہے؟ پتہ میں کیوں پرݨے آیا؟ تانے تا جو کم جانے ہوں یہ گھر میں نہیں رہا، کہاں پہ اتنے ہوں؟ کی کون رہا؟ توں والا جان دے جاؤں۔ تا جو میں سے دل لڳے کو تو چاری ہر بات میں سے ٹھا کو رات تو سوئے رہے تو ہوا کھٹے تے سوئے رکھی۔ ہوں تیرے کال پرݨے آیو۔ توں تے بیڑی دی سوال۔ کتنے میں بیڑی دی سوال؟ توں میں تینی یاد نہیں رہوں گی۔ یاد کہہ دے رہا، توں رات اݙ کے جائے پری دی ڈالی ماں نہیں آؤں، کال سے پرݨے آیو۔ اچھا، مترا نظر نہیں اٹھا؟ مترا، مترا تو یاد ہے کہ چار چار کلاک تھے جائے، تائیں جائے ستو پہ ہوں، جاڳ تو ہاں تو رن۔ جاڳ تو ہے تو ہمیں جنا متر آئے۔ متر کی بانس کی جان، لن کھلائی کو تو کی جائے۔ تو پیشاب کن جا رن، 4 کلاک سے میں آڑے منہ میں آخر کھاؤ کا نکلے گا۔ ابھی ماں یا تو 3-3 کلاک کھٹے چلے دے۔ تم نے گاڑے مانے۔ گاڑے کیا مانے؟ تم کی گلیاں میں مترا۔ گلیاں میں مترا، ساکڑو دپ کری تھی۔ دپ کری تو وہاں پہ نہیں تھی، تم اپنے گھرے، گھرے متر دے کتھا ہے باپ رے گھرے۔ تمہارے واسطے میں سیوانو گاگرو جالے آن۔ گاگرو۔ مترا دی ہے، نہیں جا کے چوکی جاؤں، شہر میں کم کرا دے جلا۔ کم کرا، تو میں تنے کیوں تے کترو پھرو کم کر، تو بس بنی نہیں جاؤں، بنی مار سلم، ساکڑو چھڑے آنے، جاؤ اسٹاپ دے رسا، جݙے سامرو پچھو 5 کلو اٹو جا۔ میں تنے کیوں تے کہ توں جائے؟ بس ایک جاؤں کہوں، تاجی ماں نے گھر ہی پوری کراؤں، تاجی پوری کراواں۔ میں تنے کیوں تے کہ اتنا آگ پوری بھیڑی چلا رہا، باہر نہیں ہوئے۔ ہاں، جو باپ موالي ہوں، موالي شام صبح اسان چار موترا ٺهرائڻ کپي. ۽ ڪنهن طرح نه ڪو ته تون گهر ويٺو ئي ٺرو ڪري. میں تو تنے کیوں نه ڪيو ته ٺرو پيئڻو موالي هو. ٺرو پيئڻو موالي. تاجي ماں نه پر تون موالي آهين، تون موالي آهين. پورا آپ ڀائي ني ٿي بلاڪ ڪرڻ يا مانس نه هون هنا يا لوڌي ڪڍان ٿو. تون منهنجي ڀائي نه ڪال ڪر. ڀائي نه تاجي فون ڪر يا ڀائي نه فون ڪر تاجي نه. اچي آئون ڪونهي هوندا. ڀلي مان تاجي مان يا نڪري جا مان جي گهر ۾ اڄ ڏينهن چان اچي ڪوري ۾ نه اتي گهر مان ڏي. يا مان هون ساڪڙو وري پيو پرڻي آئي سي 10,000 ڀري اٺايو ته اٺائي سو. اچي نه جات تو تون پرڻي آئي جي پوٺي ۾ بيهه جو جائي لي پرو آئي. تا جو جيڪو سنگت تو ٻيٺو آهي اتي ۾ تون ٻولا مان آهيان تون. ڇتو ڦيڪو اڄ تاڙا ڪوان مغز ماري ڦرو. غلط مان کي. غلط مان کا تون يار تايا چار ڄڻا ٿا. ها يار، هي ته مانجا دل ڪهڙي تڪليف؟ ڪهڙي تڪليف آهي؟ گهٽي ته سڄو ڏينهن ماڻهو وارو چڪر پيو لڳي ڪي. ڪوڻ ٿو ڪهي تون يار؟ تون تو ڪا به ڪوڻ ٿو ڪم نه ماڻهو گهڻا ئي ٿا. غلط مان ۾ گاڙي مان ڪڍ. گاڙي مان تن مان ڪڍ. اڃا میں چا هٿ ڪو لڳايو رات تو تون ٽيجي دنگ تي پئي ٿي. ڪالهه ڏينهن ويهان تي اسان ڪري آيو تون ڀيڙي ڪوٺي ٿي. تون ته ڀيڙي ڀيڙي ته ستي آهين. ڀيڙي ٿي ڪران تون. تاجي وس لڳائون تن ڪيڙي تي چڙهه ڪي. تان جو ڪو سنگتي آهن جڏهن تون سجائي. تون تن ڪا نه. نه تاجي ڪئي اي تارا ۾ تون سڻا تاجي ڪي يا ڪل جو میں تون وات سڻا، وري فون ڪري هڻا پڇان ته ڳالهايان.